السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساری وا اگر شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بجنے، بالکل فری ایں۔ مرچی شمے واسطہ ما آرتا بہائی گدانی باز شرے شرے ڈیزائن۔ تو پہلا سوٹ ایش ایں شمے دیما ایں، شما گندگ کت کنے۔ اے سوٹ ءِ قیمت ایں 60,000 او ایشی ناپ ایں 5 بہ 40 او اے تھری پیس سوٹ ایں، بزاں پشک شلوار گشان سینا او سک پریں سوٹ ایں، گندگ کت کنے مالٹا رنگیں۔ دوچانی نزیک چہ بچارے سک صاف دوتکگاں او شلوار پادگی آستوکی کمو مختلف آں۔ اے گشانے، گشان سک باز ٹکا پریں، 60,000 وا باز شریں۔ ایشی علاوہ اے سوٹ ایں، ایشی قیمت شری سرا منا یاد نئیں۔ اے سوٹ تھری پیس سوٹ ایں، پشک شلوار گشان آں او ایشی گشان جارجٹ ایں، گشان ایں 15 ٹکے مانی، سک صاف دوتکا۔ گشانے ٹکا بچارے چو صاف دوتکا۔ ایشی علاوہ بھی باز شرے شرے بہائی گداں، لیکن آئی چہ ساریا اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ منی استا دوستی محبت ایں۔ ایشی علاوہ اے سوٹ ایں، ایشی قیمت ایں 33,000، مکمل سوٹ ایں، پورا تیار ایں۔ دوچانی بچارے، دوچی ہم صافیں نا، گدے سلک ایں۔ اے ہمے نرمیں پرنٹڈ سلک آں جو آج کل چلگے ایں، چو کمو چمکش مانے۔ 33,000 وا اے سوٹ سک شر رسگ ءَ ایں، بلے ہمشی کہ پٹی سادہیں جالار آں، بزاں نوکی اسٹائل چہ نہ دوتکگاں۔ ایشی علاوہ اے سوٹ ایں بلو کلر سرا، آسمانی بلو ایں او ویلے سوٹ ایں۔ ایشی دوچاں بچارے، دوچی صافیں نا، پٹی سادہیں جالار آں۔ ایشی ہم قیمت منا یاد نئیں۔ ایشی علاوہ اے سوٹ آں، نو اے سوٹ لائن سرا شمارا مختلف کلر توکا ملنتے۔ سک شوقیں سوٹ آں، سجگا مشین کاریں، بلے ایشی جو توکا کانچ مانا، کانچ دست سرا جتگینا۔ اے ڈیزائن توکا بازیں کلر استیں، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ او ایشی علاوہ ایشی قیمت بھی باز مناسب ایں، 9,000 ایشی قیمت ایں، کانچی دست سرا جتگینا، آئی علاوہ باقی سجیں کار مشین ئیگا۔ گدانی بندیک نوکی رنگیگا، بزاں ہمے جوان رنگی بندیک سجیں سوٹانی توکا استعمال بوتگا، او گدانی کلر بھی برائٹ بھی استا، لائٹ بھی استا۔ ہر کجام کہ شمارا دوست بی، شما گت کت کنے۔ ایشی علاوہ اے سوٹ آں، ایشانی قیمت 10,000 ایں۔ دیما ما ایشی کمپلیٹ ویڈیو بھی پیش دارنی شمارا۔ بچارے چو خوبصورت لگگ ءَ ایں، سجگا مشین سرا دوتکگینی، بلے سک زیادہ شوقیں، جلوہ دیگ ءَ ایں، دور چہ چو ترپگ ءَ ایں۔ استیں وا کوانی ڈیزائن ایں، لیکن مرچا باندا پدا رینیو بوتا۔ ایشی علاوہ منی کرا یک لاسٹ سوٹے استیں، جو شمارا انو وتی موبائل اسکرین سرا نظر پیداکیں۔ اے دوچ سلک گد سر دوتکا، قیمت بھی باز مناسب ایں، 29,000۔ پوریا دست دوتکگینے، بس چکن و چلکوئی مشین ئیگا۔ اگہ کسے گد زورگے توکا تیاریں، بزاں بلوچی گد زورگے توکا انٹرسٹڈ ایں، دلچسپی استی، آئی را سیریسلی زورگ لوٹیتے، گڑا منا انسٹاگرام ءَ میسج کت کنے شما۔ منی Instagram I D description box ءِ توکا ایں۔ مرچی واستا ہمیچو، نوں اجازت بدیے منا۔ ما شمے سک منت واروں۔ Thanks for watching. اللہ حافظ۔